مشر خان مغل گارڈر اور ٹی آر لگولی اوپس زمانہ کے ابو جان مون چکل اخبل کور جوڑو کنا نوم دا مغل گارڈر اور ٹی آر بلگو او بیا با مونگا ہوم ٹول کلی والا تا پناہ ورکو اے دیر گراندی در باندے کلی والا ہاں جی مغل ہم پا مونگا گراندے کنا आओ बच्चे आओ जरूर लगवा वही कना तंबोगल गार्डर ओटीआर सिर्फ यूजर द स्मार्ट लाइफ द पारा स्मार्ट चॉइस।